فروشگاه ناز خانم شما را به تماشای این فیلم دعوت می‌کند. 5 سال ایشی ترا داشتہ، ردی ترا رونا، بلے نوکیں خواستگاری کہ وئے۔ پچ کن۔ بانل، درا پچ کن۔ پچ کن۔ آ درے کہ ہمیشہ پہ منا پچ ات، مروچی شپ بند ات۔ ہانل ءِ راہ ہر نیمگا گوں منا بند ات۔ ناکو، مروچی ما آتکوں، بزان آ در پچی گوں منا بند ات۔ من تئی پلیں چک ءِ واسطہ پلے زرتگا، بلے آئی پورا گوں منا زہر ات۔ منچو، وفاداری و دوستی ءَ زندگی نہ گوزیت۔ زند گوازینگ ءَ سوبمندیں زندے لوٹیت۔ پہ پلے ءِ آرگ ءَ ہانل بانور نہ بیت۔ 5 سال ءَ من وتی چک داشتہ، ہمے امید ءَ کہ تو جہد کن ئے۔ بلے من چہ صبر و اوپار ءَ دم برتگ۔ انگہ ہاں ترا تاں عید ءَ وہد ہست انت۔ اگاں چیزے کت کت، نہ کت گڑا ہانل ءَ شمش۔ من گوشتی تا عید ءَ ترا وہد ہست انت۔ جان، ہانل ءَ شموش۔ من منی وضعیت بہتر زاناں، یعنی من چنچو کم کناں۔ بلے تو ہمے موتر وتی بہا کن، یہ چیزے تئی دستا کئیت، باندے ہم من تو رند چند دانہ وتی سنگتاں من گندیں، جستش کنیں، انشاءاللہ خیر بیت۔ بندی نامہ کدی اڈ کنے؟ ابو صاحب کنے اڈ کنے۔ صبر کنا، بنت ہنے اڈی کنے۔ اچھا، 4 ماہ تو کرایہ نہ داتا، ٹیلیفون ہم جواب نہ دے، چے قصہ؟ ناکو کم کا آرام بی، من ترا گوشاں۔ شرے، چتو ما آرام بہ باں؟ ناکو من سیر دیما بیت، من اتوں ترا بگوشوں۔ ترا سیر دے من بیا واجہ، جنا تو بگر زرانی من بدیاں۔ گم تئی سبارگ و شام نہ کہ بزاناں مئے غریبانی حال۔ من ہچ کار نے، ہمے ہنی یا منی زران دے یا درا چہ منی دکان بر۔ ناکو آرام بہ، دیم ما انشاءاللہ من ترا زران دیاں۔ شرے، ما زانتی مسخرے، ہر روز تو مرچی باندا کرگے۔ ناکو یہ زر من سک ضرورت۔ تانا ترا ضرورت ہے، بیر کے زرا۔ میرا رہ دیگہ۔ بی جلدی۔ پہ پلے آرگ ءَ ہانل بانور نہ بیت۔ 5 سال ءَ وتی چک داشتہ، چیزے کت کت، نہ کت گڑا ہانل ءَ شموش۔ وش آتکے۔ اے ملک توکا ہچ کسا منا کمک نہ کت۔ ما سک باز جہد کو، سک باز۔ بلے یکے منی دست مگے۔ چد بعد چکا ہر کسا لوٹے بدے۔ چہ من طرف آزاد۔ ترا یاد ہے؟ اگاں بندوں پہ تئی کسرے کہ آئی توکا تئی کندگانی آواز ہچ وقت بند بوگ مزن۔ پرشت آ واکداریں دل۔ ما سک باز زور جت، سک۔ بلے اے ملک توکا ہچ کسا منا کمک نہ کو، ہچ کسا۔ چہ من طرفا تو آزاد ئے۔ بلے منا شر بچار، بلکہ پدا دیدارے نہ۔ چو مگوش۔ من گمے ایوکیں درد واراں وتی، مارا تانا کتگ بیل و یاراں وتی۔ پش نہ کپتگاں گوشے دوستی ء یاری ء، نا کہ ہستیں مدد، نا کہ بیجاری ء۔ تاس آپ ء ورم گاریں سالے وپا، مئے گنوکی بگوش پاک ء ساری ء۔ جند ارواہ کتیں تیر باراں وتی، مارا تانا کتگ بیل و یاراں وتی۔ درائیں دنیا چہ مئے مہرا بیزاری، مئے گناہ بس گریبی و لاچاری۔ کس جندے وتی برات دستا نگیپت، اے نوں دودے کہ دودانی چمداری انت۔ تو بہ بے شاد گوں دزگوہاراں وتی، مارا تانا کتگ بیل و یاراں وتی۔ ترا تئی سوبمندی مراد بات۔ چکاں وقتاں یک ربیدگے بیتا کہ اگر یکے کمزور بیت، نزور بیتا، گڑا آئی ء کمک ء کتا۔ آ کمک ء نام چے بیتا؟ کہ بجاری، کہ بجاری۔ او۔